ڳڙهي ياسين پوليس جي مبينا مقابلي ۾ ٻه ڏوهاري مارجي ويا. پوليس مطابق ڪوري جا لاڙي وٽ انڊس هاءِ وي روڊ تي ڏوه جي ارادي سان بيٺل هٿيار بندن سان مقابلو ٿي پيو. پوليس ۽ هٿيار بندن ۾ اڌ ڪلاڪ تائين ٿيندڙ فائرنگ جي ڏي وٺ ۾ ٻه هٿيار بند مارجي ويا، جن جي قبضي مان ٻه کلاشنکوف هٿ ڪيون ويون آهن. مارجي ويل ٻنهي ڄڻن جا لاش ڳڙهي ياسين اسپتال آندا ويا. ٻنهي ڏوهارين مٿان ايس ايچ او ڳڙهي ياسين رالف پٺاڻ جي فريات تي سرڪاري مديت ۾ کيس داخل ڪيو ويو آهي. هوڏان ذريعن وٽان معلوم ٿيو آهي ته مارجي ويل محمدو ۽ لالو تيگاڻي کي گرفتار ڪرڻ بعد مبينا پوليس مقابلو ڏيکاريو ويو.